Salut à tous, aujourd'hui le 8 mars, c'est la fête internationale de la femme. Par la même occasion, je souhaite à toutes les femmes du monde entier en général et la femme algérienne en particulier beaucoup de bonheur, beaucoup de santé et beaucoup de prospérité et de paix. Voilà. Et on continue toujours في تحضيرات رمضان 2021 إن شاء الله، ونديروا اليوم تحلية التفاح بكلمة سبيكولوس. دونك عندنا نبداو بلا شونتيي، ان فيغ دو شونتيي، كاس شونتيي، كاس حليب بارد، لو ميم فيغ. نطلعوها مليح à grande vitesse. Voilà, هكذا. Alors je partage en deux. نحي une moitié pour la décoration et l'autre moitié نزيد معاها le spéculoos, la crème spéculoos. نخلطها معاها مليح. نديرها dans une poche et je la mets au frigo, au frigidaire. Donc نحطهم في الفريجيدير et on passe à autre chose. نجيبو une pomme نقطعوها. انا عندي 4 فيغين، دونك عندي une pomme تكفيني. نقوها نقشروها ونقطعوها en très petits morceaux هكذا. ومن بعد نحط مقله، نحط فيها الزبده، نحط لي بوم لي بتي مورسو دو بوم تاعي، نقطعهم صغار. تفاح نقطعو صغير، نحطو معاه الزبده، نحط معاه السكر، ونحط معاه القرفه، لا كانيل، سكر بران اي كانيل ولا سكر نورمال كريستاليزي اي كانيل، ونخليه يطيب بالعقل، يتكرمل كيما يقولوا، فالو كاراميليزي هكذا. ورانا نحركو طون زون طون. فوالا. دونك كي نحيه هذاك اللي هو لاصق في المقله، داك الكراميل، نزيدلو شويه ما بيه اللي راح نشمخ لي بسكويت تاعي. دونك نزيدلو شويه ما، ولا لازم نزيدلو شويه سكر شويه قرفه، ونشمخ لي بسكويت تاعي. فوالا، جو لو مي دون ان بتي ريسيبيون. نبداو لو مونتاج. دونك عندنا لا كريم هذه شونتيي افيك سبيكولوس، كريم دو سبيكولوس. نحط فيها لي بو تاع لي بودوار، لي بسكوي على كويير. فوالا، نشمخهم ونحط فوقهم اون كونتيتي تاع لا بوم. نزيد هذه لا شونتيي افيك كريم سبيكولوس انكور. فوالا، راح ندير اون بون كونتيتي ونكملها بلا شونتيي نورمال ديكوراسيون افيك لا شونتيي، نكملها بلا شونتيي. فوالا، دونك نديرو لا كريم شونتيي افيك سبيكولوس في لو فون، نزيدو لي بسكوي ونشمخوهم، نزيدو تفاح ونزيدو سبيكولوس، كريم سبيكولوس، ومن بعد نكملوها بلا شونتيي. Alors je vais faire كامل les coupes les فيغين قدامكم et on décore. Le décor c'est chacun le fait à sa façon. On a des petits cœurs avec des biscuits en petits cœurs. Voilà. C'est un dessert très léger, très bon. Voilà, هكذا نحطو le chantilly avec spéculoos au fond. نحطو le biscuit تاعنا coupé en 4. Voilà, on l'imbibe avec le sirop on a préparé. نزيدو les pommes caramélisées. نزيدو لا شونتيي مع السبيكولوس، مع لا كريم سبيكولوس، ونكملوها بلا شونتيي.
Allez, on décore avec des petits bonbons à doma et un petit cœur, un petit gâteau en cœur. Voilà. هكذا jusqu'à ce qu'on termine toute la quantité. Donc c'est un dessert très léger, très bon. Et à chaque fois on fait un fruit d'anna au citron. اليوم aux pommes, peut-être la prochaine fois aux bananes et on verra bien. نزيد la chantilly avec spéculoos. كملوها بلا كريم شانتيي. هادو هما لي فيغين تاعنا تاع اليوم. شوفوا كيفاش جاو ما شاء الله، خفاف بنان روعه. حطوهم في فريجيدير باش يبردوا pour les déguster في لا سواري تاع رمضان ان شاء الله. فوالا بون ديغوستاسيون، شهيتكم في الجنه. وإلا عجبكم الفيديو ديالي ça me ferait un grand plaisir cliquez le like et ça coûte rien d'appuyer sur le like. Commentaire et bien sûr abonnement si vous êtes convaincu. Voilà, ça me ferait un grand plaisir et ça me donne plus de courage de continuer. Voilà. Anna, Zao et mon ami Gigi, on vous fait un gros bisou.